السلام عليكم ورحمة الله تعالى وبركاته كسودو جنال كيغايان غوب دونو مركلي اسكسو نقد ونكسن اي موقال كلا عصب فضلا هدا ايغو عصب تهي سودو سبسكرايب ايسار كامل نقا اسحاب تيدا هدا هوري اينا جوكتنا موقال كان لايك ايسار وانا ما تسن تيين دما ولا لاكو حنان جنال كيغا ميل والبواد جوكتين وحن الهي دين كغر جيني نبض اي عافمات إنها تكون ولاتان أصحاب تعصب إكسو بيرتا جنال كيغانا وحان لايه قع مفرون كسو دواذا جنال كوا جنال كينا ومركلا إيا موقال كلا عصب إيا قصدي باجو ونومري سيقيفتي دي شنات وحان رجينا يا إنان قيبتان كسو قبا قبايو هدي إلهي سبحانه وتعالى كرا لنقضة وحان قيبتي أفراد نوسو قبا قبايو اسمتي مركي باجو أيضا وشالما هانا دراد لصوفري oo aynan bil xataa iska daay 20 bari aysan gaarin oo gurgiye dumaashida ay ku nooshahay oo nin sheeda ka arko ku arkayo ku caashaqay nin kala kacsan oo shidan oo waa oo ka al arag eh ay sheeda ka baratay ay sheeda ka arkoode oo qabarkiisii u yimid ee dumaashidii qol inta la gashay ay tirbaah joojisay wax u jiraan waxaan ku iriyay tirabaa dhageyso waxa la yiri een kudka guur oo qanji u guur ay Soomaalidu tiraahda aniga hadaan dhaawac ka soo baxay dhaawac kale iyo shukaansi iyo nin la hadal midna uma aan hayo nafis mid kalena een qofku markii la furo oo de gurigiisu waa xalka ugu macaan oo gurigiisu uu burburo inuu waqti qaato markay ugu yartaa 2 sano sanad iyo bar ah fiican aniga hadda leeba ciddadeediiba 12 joogine goor meenin iyo baabkiisu isku furay gabadhii waxay igu tiri waxaa laga yaabaa midkii aa ku nabsi bixileed inuu noqdo waxaa laga yaabaa in calaf kuu soo degdegay uu yahay waxaa laga yaabaa in waxaadan ogeyn meesha ay ku jiraan waxaa iri tiri abaayo waa aad mahadsan tahay nin inaa la hadlo number 1 hadda diyaar uma ihi tani shay horta aan soo kabsado kii yaaba maskaxdeeda ka dhex guuxayay waxay igu tiri dhageyso nin naaya nina lagu iloobaa haddii aad rabti kaas inuu maskaxdaada ka titirmo yah aniga dumaashideeya taa walaal yacni walaalkaa ay qabo laakiin runtan kuu sheegaa ani markii halka dalaaqal ay u furayay sariirta aan ku aruuray waxaan ku soo kabsaday waxay ahayd inaan nimankii iska hadli jiray waxaan eriyay tiradii cuddadaada dhamaatay markii cuddadaada dhamaatay la hadlaysa ani laakiinse shalmaani daraad aw la soo furay shimee aan degdegayay kabacdi aan waxaan ku iriyay tir abaayoy iga daanin ma rabe ma raba nin waa kii dunida aan ugu jeclaa kan isoo dhaawacayo isoo fure iga daa kabacdi waxay tiri waayahay tiri kabacdi waxay tiri ninkii waa la celi waayay wuu soo noqnoqday wuu soo noqnoqday ilaa aqeen wuxuu yiri taleefankeeda ha la isiiyo aniga wax ka dhaadhacsanaaye waxaan ku iriyay tiri walaalay macaantooy haddii aanay xushmeynaysid ninkaas taleefankeyga ha iga siinin kadib gabadhii yaa gabadhii ka hari weysay calal aqal adiga asaa ka keensanaaye taleefanka yacni inaan adi lagaa soo helina laga dhigaaye dhiib waxay tiraani waa la ifahmaaye tarjumaasho see camal sheekada gabadha anigaa ku bilaabay macquul ma ahan kadibaa waxay tiri qudo waxaa la ii degay in gabadhu maalin noo imaato taleefanka dumaashiday ee isticmaasho si la iiga dhigo maalinkaasi taleefankii xaday habeen habeenada kamida unbaa message la ii soo qoray tiri qararalaf salaamu calaykum waaba waxay tiri wadis abo waxaaba saaran baxbadkiiyo waxay tiri waaba ninkiiba waaba u jeedaaba kadib waxay tiri saasaa intuu u fiiriyey aan lama aan la hadlin kadib taleefankala haddana la iga soo garaacay tiri waa aan qabta caadiya la ii soo wacay salaamu calaykum see tahay bahaji uma fiican tahay ha waa fiicanahay nabad kabacdiya waxaa laigu yiri abaayoy qofka marka hore fursadaa la siiyaa ani wiil iyosaasaan ahaa aasaan waxaan ka horgeeyay tiri adduunka waxaanba u necbahaba nimanka naagaha wadada inta ku arkaan islamarkiiba waa ku rabaa dhahaan waxma kuu sheegaa ani nin ma rabo ninna ma usoo jeedo guurna ma rabo shukaansi guur leema ku dhammaado ma rabo guur walaalow macaanow ninna ma rabo iga raali noqo kabacdi waxay tiri waa af miishaar isnicee wuxuu iga keenay tiri inaan la hadlo kadibaan u sheegay tiri waxaan iriyay tiri aboowow shalama ahna daraadan gurigaygu soo burburay haddii aan lagu sheegina haddaanaa kuu sheegaayo kabacdi wuxuu yiri xataa ilaa cuddada aad ka dhammaysatid yah kelmad kuuma soo dalacay laakiin ballan waxaa ii qaadaa maalinka cuddadaada ay dhammaato inaad taleefanka haddaan kuu soo dirina iga qabatid waqtiga xataa ii sheeg waa aan tirsanaa aan kulano aan wada sheekaysano bal ibaro walaaleo qof yacni laba nooco maxaa la yiraa barasho horteedii
كدبا وحاد عذي تري إن أنكو إرهاي مركز نوبلنا لأنه وحن كفكر يتري أنت إسكوا ضبري لها لعله يعني إنه أسجل في تركيا إسكصبره لعله أنا جل في تركيا وحي تري إنا محل لها إيشي إن نلشي ذي السيد أي أفر بلي أبفك بعد إنه قنيسو أخيرا وحن كوري تري أوكي هدي أعطها يقف إذا عد كتاع هذا القوة ربيتان كأي قبتي ده أن صور دميستو كبعدي أنا نوبلنا شيك ذي وحي تري هاي ذي على جارسية أبي دمياشي أنا ما بكو قبسان إيتري تلفكي حاوصو سيسي يأمر هنا إيتري شبه إساقنا إيتري لكن أيضا إيقو قانع ذي قال ذهي فهمين كبدا ساة تلفن كمحال لها هي ستي دراد أيضا بحثت سيدي إيقو قانع إيتري لكن إلا يهدو حامسان إني دماشي إيبتي وأنا قد تعدل إيقو قانع إناي العموم هوي شاكدي هوي دماشي إيقارتي سمعنا إيقو شاكي سنايو أنا قانا أمو أكفريو هوي وحي إيقو تري إيتري هويو هدادا عدادا كبحديد على الدول وعاد كان سكرتا يا شلما هان درادا لفوري اسكي الو وحاس قول حلال اه عد نعيسا بيراتي ملا فرصد قالينا هده مركو صومرتو مركا لإنه كو صومر ايدا مقوقيد ادو كبعد والد جو جيتري نينكي اني اسوق اسم عرق وحان كو حراي يتري الباب كي احا عدادا هده يكون اما عطو عانو بلان اه بعدين والد جو جيتري عدادي انتي بايد اما عانو لقارين وحان لصو دعا يتري جرشو أنا أقول لك أمي إن لإوذايو هايانا أنكو إريتر هايو وكادي حوغا أن ودنك سي جوغي ولا لهين أيدهين سي أي أسو نفستو سي أي أقلو ذويحي سو مريدان شالي بأيادي كإماتي إني سفر كيدا باجيسو هايسك سو بحضو دعوة إي وحسا سالو رادا أما محالة ها إشاك تركي إيميلها سال مرسينا ها سو دقاقضو لعن إنتي أنكو فانقراي كرنو waan ku fangareeyayna ka bacdi waxa dhacday tiri aniga iskool bareefada intay iska bilaabe isma shaquli oo inta cudada aad ka bixisid ka bacdana meeshii aad afka aad dikirtid aadi waxa dhacday tiri horta hebelow meerkeygi horta ii soo direey tiri intaana labada uur mataanaha ah aanan ogaanin dahabkii aniga abaayo waxay tiri waxaan aan dumaashi suuqa qiimisa suuqani lacagti uu soo direey كدي بحيت الذهب سد هوكا على أرقة ويسو جوي لعتة يدي كلوا إسكه يسته دماشي حتى قيب كسية بيل كي جن بحيت ولا لهي أبا ديار إلى أها حد عن هجبن محاكو عد محاكو قبو قال دن أي دماشي ذي إيش راح ذي لعتة لكن ولا لهي يسو ليبي وحيت المالن أم با أنا وبريفت كي كإمام ذي أو حام دريمي تر دوقات دوقات كبعد يوم حام إسرية تر تلو محامان ترى ده وقعي وهذا وقعي وهذا وقعي كبعد وحي ترجد كي إنا وريراي آن دريمي كدبا وحا لعضي يتري إنا إسريبال لغما يابو يعني إن أو بربلانا دي يوحي كسو مراي إيدي غلقان كوريدين كدبا وحا لعضي يتري وحي واي غصيبتين وحان دريمي يتري هذا نحن ده أوركي ده إنا لنبسنايو إن لإسوق القلايو أبايه دي حواش دوبيسو يا يدا وحبدا وروحي ترى أن صلاة دي اللي صور ليه أنا قد نمتق أي قبائي أعود كيو حاجيرو أنا إسرية ترى كبعد يان وحي ترى أنا عدنا لتشن أنا وحي إسرية ترى الله نأمد أور لي ضحي أصحب أنا وحي إسرية ترى مستحيلات ومستحيل مستحيلات كمذا هي مالي غفري نفط يسن بين كوشي يجيني أسا واحد عذاي ترفق أنت إري أنا واحد وتجي تري جبرني ومركز إلى تري جرتي شاكذي أو شاكذي تري دم أشيدة واحد تري حاجة وأفريرته وحبه أم أنا شاكن فق أنا إري تري جبرني دم أشيدة وتجي دم أشيدة جعلي صاحبتي هذا وتجي أسا واحد تري وحاسن مع غول ما أنا أمي سيادة جرتا كبعد يا واحد عذاي واحد عذاي أنا أيدي إني إتري وحن كينينا محل ده وحن آذينا فرمشيا سبتال وين إن آذو ضروري معها فرمشيا آذنا إتري نبارة إن فرمشيا وين وقب وهو يد يدلانك يشقق كله هو هذا فرمشيا شئتك وعصر يسنا آذنا أيضا الرعلة إتري فرمشيا وحيوير أورا لهذا ورمي سوى بف فرمشيا كلا آذن أورا لهذا ورمي سويني باف ميت سدحادان انتبالان قبصاني
أنا وحيت الإسبتال وين أدني أورا ليه أنيجي فرحت أميلة إسكالجي ويتر فرحت كتب حيتري قبلي حيتري ترى قرصو تلذي إذا دربتي قرص مايا قبلي وحنكو إريت روا قرصا أنا إجتي من القرصجة أيضا وحيتري ترى تلذي إذا دربتي نمحضان هكا قرصنكي إسكالها أشيت أسان إريت حاتري أشيت سانا لو وياي سان إنو أويو أبلان إيو أه كدب حيتري تماشيدي أقول أنكو لنولهاي ومشي وشيب عيد لما شير قري أنقا بداس هين والعيقيا بطيتري والعيقيا هاتي أو بطي مطاق مطاق إيانقا ليتري قبل دماشيدي إيني إفان تمرابو صاحيبا ديا وإمادي قرقيا دان مدو إسكتشوغي تري قارس هو يدي إدو الشي لما نوذاقيني تري كدبا مالين أنا مدو والله عايو سيبابا إيه أهو يدي وحان إسرية ترى عذو قاقما هاني هد إيمان تقو فرحي لكن وحان كعراه يترى قف والبو إني أسلو وشيغو هو يدي يان وشيغة يترى واوعي هو يو فرحد أنكو هايا هاي أوران لايها أور من رمي سكري ها أوران لايها هبل موشيغ تقيل سوبود أسا إرمي أسي ترمحان هو يوشيغويس أذا إنتان كاقرين هاي هبل موشيغ تي ما يبقى مري هيغا شيغنا إريتر ما يتر هو حرام عليك ولو شيغا قبلي دي معقول ما أهان قد ما إريتر هو يو هاو شيغن إنان دالو ميشان كتلالان أوسان أرق أبلان إغو أهنا ووالان تاي ناويل كاس ووكو جعلا ناسي كستو ناغو وقورسد ووكو جعلا ما يا إريتر كد ما مال المال محكمة ده أيضو هو يو نو إغلا داشي وقرر في تليفن إيسو سيتري قال رفضوا يسوسيي أو السلام سيتا بهجم في عن طابه وفي عنا سيتا هذه حالة دادا كذبوا ويريي تري علف كانوا وحان سادا هالصدي دب إنو أسو نقنايا أسا إريي تري مي أسو ريوت مسي أسو قراودي أسا ويريي تري سسلنا إلا هالين بهجوي وحابة إي إشارن با إنا يسو نقنايس نفتو إذو أبكا سبر ويسر أسا إنتو قصلا إريي تري وريا أردو ناكتا دي المهاجة هيسو أردو قرقاقي رهركاكو مشغولة إن بدكلي نيهو إسكنا إلو وحاس أسو أغوير أنيقا علاد إغلا مكا دحيدي محاوة أدقا علاد دان أودد أسا إريا تنبع علاد إغلا مكا دحيدو لكن قبر بريق قور سكرتو نولك لسا مي سكرتا هاي إسكي إلو إياد عددي كما آدم بحيني ولي أنا واكل هاللي كراي إسغوجي عمالالي دهيترين أسا إريا ترفيري هادو مشغول سنة هاي تليفنا هوي وقرا عربي أرده غير بدنا كورجينا كدو يقول هاي ها وحاب الله وذمي أباه جوينا وجيك الإيل سو بحديد نانو ولا الكايان هاي أنا قاعد يعرف كين لما هذا حتى ولا التنم كدي ما إريه تري إن أجنبي ولا التنم دي سحب مكفلاي غير مكورجينا ويو إريه تري وقتك كدي بعو حاد عذي تري هو يذي عو حي قتر قبرة إلى جيسو سك الصونك وكوحمي المها صار على المهان بري حداد قرستيد مالن انقيري اي وحدش لما قريه والوغاناي نايا المهان انك وشاك مايا اريتري اقيرا هو يديا وحيقو انساتيني وشاكت واسكوكا عناني هوي وحا اريتري قبل ايدي بهجاهي هوي حقيا كودان بيدا حدادان لهين واركي دون تادا وشاكتيد والوشي غيتر اساقي اساقي وحيتري صبحي اللي انهبيني ما وشاكتي تلفن كي او ايقو بلاب حالا مركي لوشيغي قرقي وحي تير مركان كاقبا واي دماشيو اسكو سيطوري والا ايقا واي دماشيو يريي تير او راي لاي ده ما اكتاح انتو قصو شاوي تير باجي او رمالي اما وحكال ايشيغي ياكو شيغي اسكدا وحي ايشيغي او باجي او راي لاي ده هاي كدب امي ميلها كودع دع دع وحتا وحنون سنت هاي كدب او حان اريي تير وحا اري كلها كدبا وحاد عيتري تلفن كيان وحان صبحي مركان سوك عي أوق قراع ذي كسوك عي انتا سو مسكول بقل بقلالو أو إيسان قبل يام الشيغة يتري وحي تري كبت صور إبسي هادوسن أغين المها علوشك وغجيرو انتا نو مسكول وحكا لما بجيران بو
ومحالة لها انتاسو مسكول بلاش ومتاعنو وحي ترافكين ايضو كدامانبا وابباول اريدي هون نو ييراي دي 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 تلافن كي انغو ميل دقني وحي ترباول كي الميرا الباب كي فري هبلا جوغو بنان كتاعني كبدا بهجلد وهاليو عقرق الدماشي وقرق ابايو صاحب الدي وكسا يتري كبعد يا واحد عذية تري قبل يا است وقشي وبحضي كذي بيتري أبا إكس كأجي إما ذي كهالي وتكولي إكس ما بوصل نقوم بموه كذي وأوصل بحيتري أصغو فرحة دولة عدينتا ريديت كا أسكت أن وحيتري شعورتي سوحا كتل ما ما أنا أقون أنا وحيتري وبحي حجاب تيتر وبحي وكل هاللي كرا قرق قد بكرا كدي ما إريه تري ومسو قد بيست قرق يعني قرق ما قرق بر لقو قبعي هل كاسان فريني نادر جين كاي حضل حارب تتشاك أسو إريه تري بهجو أنا ولقي حمانكو مقادن إهل كاقاني كافرتي محا إذا قريسان نمحذان أسانكو إريه تري نمحذيه نمحذيه أسو إريه تري هدي أنا أقول لك أوكي لابد الموت يعني على وش متعنا يقتشروا وحل أو يتر أنت مال فريست أور الله يا مركان مقلة أور مجا أور أنا وحيتر فرح درت يد مال أنت فريست أنا أوي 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 يتر أسا وحاسوس تقبل إني يتر فرح دان ألا أوي أسا جاك قرن أسو يري يتر ما نحق لها ما حق لهين إن أجاد وح على وش كجلسوا أنا مليه أسعرية تريد جيسو وريا المو هذي وح ترعيان وعذ هي ستاي أرد سعه أنا ريت تري شقي شق لكم مليه وح على وش كجلو أنت كم تجاي يرميت كي قال لك قاعد كرا وكود وإراعي ويجو على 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 كذي بقى وح ترسو يجو على على هاي أن قارجي راعي قرود ماشي جي وأسلا فريسن دمشي حنق أي بدق لطه سيء قرص إن أشيء جيدا وقاس سن كاي قريعة ريتري كبعد يوم يمشي أبايو أبايو معانتو بحيش لا لقي كافري عمانو دحيس مه وبدري أو لا ده هاي قبل أن ننكل إنه وحد الشال جيابا أسا أفك أنت فرتاير فيري عدده هدان كبحو عدده أورك معناه هدان ليه وان ألو نينا ميل ديار إيوه ويدي دو ماشي دي أن لسو بودي تير ويدي نينا ميل ديار إيوه سو يريا أف أذي نين لما قلي سيدي يا إيجا جوجا سايري يتير حاولو قلع ناساي لسو قلي نينا ديار إيوه بخلو إنو كا قرح بدايها موغي آنان كاليدن آن ميل ديار إيوه إلمي إيجا ناسان كو كورينا مفانت إيب قيني كاربتنا عانا هدان كسو ويدي ستافة إيجا عنروف إيجا دقل باب كوريا إلان إيجا ويحي تروحي أقصو ما ما حي أقصو بضبضاعي أسو حيتر مروى إدتشيا مروى إلى كع مروى إدتشيا مركيدا بو حيتر وحن كل شيء إن أقصو فكرعي وصد جن أفكرعي وأكون قاه بباء وراي لا تحل ما جرتي الباب كده جاري يتر الباب كيو كدكتي بفده قرقي دماشي دي نبجو أن جار عر الشيء ده نركي أروصو نركي هدان أروصو ذي تري متجين صاحب الداي قولي كلو أبتجي تاج وحي تري ولا الكي ميد أد يجي على أنا إريه تري العق أنت صعب بعهنا هاي أسوق قولي سي لي أسان كو إريه تري أبوه وح مهم أن ربا إن أنا كصوب صدق أن غفور لإن الله أنا وقيه عديه ده وإسقى جارسين يصدر ويصدر تري جف أنت له هاي وتجد قوستي أن كي يكسو جيستي تري كي هاد أقول عي تري ب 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 أنت أبود أنت أبود أنت أبود أنت أهاد أسامح عيري تري بس كده بصور راح تلفون ويجي هلا أنا أنت وكي معها واحد تري سوشيال ميديا إلى ملي على مو هو فيسبوك غرر رف واتساب غرر رف ميل والب غرر رف أسامح تري أك قبعة عر أنك قبت تلفون على ما يصور عي ما قد كم بالجلايبة قد من بمكو قلايبة كبعد يا وحنقو عن صدية تري تلافن كلي انت سوقاتو
inaan ku soo dejistay tirmeel aan waalidkay iyo walaalahay bas kala hadlo oo raqam cusub ah aan WhatsApp suubsado waan in lala shaqeeyo waagii uu iqabay ciddada aan kasbaday raqamkii ma soo heli karo waa ku baryaa ha ii taxaamin wax alla waxaa rabtidaan kuu suubinaa adduun wax walbaan kuu hibaynaa cir iyo dhul meeshaa rabtidaan ku dhigaa cir imaba dhibi igama dhigi kartida dhulna iga qaaday yaa oo ifurtay hore ii dhaafaan erey tiri kabaxdi waxay tiri suu habeen iyo maalin ii tuugaa ii tuugaa oo wuxuu yidhaahay tiri xajkaan tagaa ilaahay adaan kaa baryaa inuu ikaa siiyo wa ilmahaad rabtaa ani mii rabtide ilmahaad rabtaa ilma keliya ma rabo hadakeeya markaan tagay tiri calooshaydii soo weynaatay meel hormarsan oo kombyuutar iyo adduunyaa waxay tiri aan tag soomaaliya markaas waa la iska ogaanaye laakiin ma tegiina waaba laba mataan laba wiil aasan waxay tiri allah aan eriya tiri ilaa ninkii sabro ilaa ninkii sabro ma khasaaro kadib waxay tiri qol aan waxay tiri inta sharaxday aan waxay tiri jiif yaroo kaal arag soo dhigte walacaygii uga baxay meesha waxay tiri owalba anoo walacaan haajire aan waxay tiri calooshaydii soo weynaatay kana waxaan ilaahay tiri aniga yurubaan u socdaa xaggaa ilmaha ku dhalaa kii wiil kii kale aafud soo yiri dumaashidiya waxay tiri naa wiilkiiyaa ku raadaa soo sii wiilkiiyaa raqamkayga la soo siiyo go-aan waxaanba ku gaaray tiri kan inaan waalo aasaa wiilkii waxay tiri anigii ehel iyo tol iyo qaraab waxaa laleeyahay ma furdhid naaga urle ma furanto aasaan ilaahay tiri maasaa ogaa inaan ur leeyahay aasaan wiilkii inta la sheekeyste aan waxay tiri waxaan ku iri dhegeyso markaan dhalo oo noloshayda dhan inaa ninkaas wada waa jeclahay tiri laakiin cuqdabdii aan qaaday aa iga keenayso aana adiga noo ballana aaso waxay tiri lacagu ii soo diraa bilba ka bil bilba ka bil wiil shidan ooyad ka shaqeeyo noloshu u kala kacsan tahay waay ilmahaaga anaa kugu rabo laba iyo saddex inta tiri inta banaanka lagaa joogo aa dhayman iyo luul lagaa dhigaahay tiri waxay tiri farxiyo fiska waxay tiri qalanje uy dhahaye tiri qoorta markay qoortaadu dheertaa qalanje ay ku dhahayaan may aheed qoys markaad u noqotona saasay ku dhahayaan ma edaystice aheed qorkay qoortaadu dheertahay qalanjeay ku dhahayaan qoys markaad u noqotana saas u yeesho waxbaa iloobsanahee waxay tiri isaguna banaanka intaan joogo dhayman dhayman iga dhigaaye adigu waxay tiri kiyaan iskala sheesheekeyste hadal aan badnayn isagana waxaan iriya tiri ilma dadoowaan wadaaye anoo caloosha ilmu iigu jiraan sheshukaasi ma geli kariye waxaa noo ballana markii oo maxaa la dhahaa aad aan soo diyaar garooba waayahay marka qaar u soo salaama ashkaansi waxba lama galo akiiran waxay tiri kii go-aan wuxuu ku gaaray inuu kenya soo caga dhigto waxaan ku iriyay tiri habeen aan wada hadlayne animaa irabtaa ahaa aniguna waa jeclahay tiri been cilmi sheydaan waaye animaa irabtaa ahaa haddaa aniga irabtid qodobada aan kow iyo labo iyo saddex aan ku hordhigo aa kasoo baxee maxaa waaye aniga horta waa isoo xumaysay in badanna waa kuu soo sabre number one hadal inaan kuu furo ama aan kula heshiiyo ama aanan kula heshiinin waxaa kaa xigtaa inaa kenya imaatidee taleefon wax laga dhamay karo maxaa kenya ii keenee gadhaaw saydaan eriyay tir kenya ma imaanaysid maho ah caruurtiigu salaan maxaa ii sheegi caruurtiigu salaan kadib uu yiriyay tiri kenya waxba iima jirte tigid layga xigee iyo fiisaha lagu galaayo un raadsadee maa ka daysid ama maxaa la dhahaa lagooyo ii la qaafa ii wadaa waraane haddaa irabtid wejiga wejigaan iskula fariisanaynaaye kenya ii imaa kadib waxay tiri kenyadii uu soo caga dhigtay habeen uu soo degtay eeraboorkan ka duunanaa anigii aa waxay tiri kala daatay ninkiyo waxaa ii soo degay tiri owalna waa qurux badnaaye quruxda iyo shacniga ka muuqdo aadan malay karin hoteel uu ku degtay waxaa la ii wadaahay tiri hadiyado waxaa la ii wadaahay tiri isbaandheesa ugu yar aa la ii wadaahay tiri wax kale iska daaya hadiyado dhar baatiyaal
وحتر عبايضو دونيو بورسلنا ليجي ده كلام عمالك كلنا يتر مقاعد أحوا وهذا الشيء كيسن هدي دي دنيا دينا وحالي ده هي تر مكان ورك لما يصنع حاجة كذا سوق هذا وياه وهذا الشيء كيسن يترشيس وبرج العتر أنا أسوح إلهي ترى الله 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 دنيا عشي بدنا بهجو الله محن همين شر أذو أور إله جرجع كنور بهجو علول وين إنا أركو إلهي ترى أذو منك وحشين هديتو أدب لي بسيه ترى ذهب قال إيه وذي ترى كذبه من نايا كفري ما دقدق ما لا يعني ولا بني العجنة هيستو وحن إلهي ترى لجيسو سيدا جبر عروس يقول لك حال يا حمين اعديل سيني تنسد حادنا قري فرقيتا وغير انا قدو قيقاها يشر يشرحي امنا دجيني سيد صومالي اسو يقول لي تري شقدي اذا حقا كان واي كان كدبا وحن كو يري تري لغيس لا ان كبلا مركا انتان جوغا ما نين كان دلو وعن قيقا دور بالقارو يا أنا أدي ذا في السنة سموجت يا ما لينك أنا عن عن أداي وكبرت عد أو حقيقي جوك تبو عن دائما وهموجت كان يعني جوجا هذا اللي دعوة يفرى أنا إلمي حتى ولي لو فينا عن ريتر كبعد يريتر وح والبا كونفيم ناقتي قبل يدم بيه مسكين تهت هو إذا ذا بروتة نقل سوء عشت يا ترى هذا مصير ترى لصيها قبل إذا بب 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 واو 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 ها هاد gabadhii faqha ka siisato faqha de ka siisate gabadhi ninkeedu waa rabtay hooyo waxay tiri idaj ninkeyga waa rabaay ha isku soo noqdaan xaayiga galay tiri aroos qurux badan inta la ii dhigay oo waxay tiri ilmahaygi aan dhalay oo keenya ku dhalay oo guri inda dara andar ah oo la iiga sharxay tiri dhulkaygi hooyo aan Soomaali ku soo noqday tiri aniga iyo asagi أنا وحي ترى حد كينيا وحيا بقى ترى قطر كصوب برتاي وحوجا وحي ترى سو البحية وقبله وحي جوجي ترى سايلون توك سايلون من عندك الأيك درنته أنا وحي ترى أد بيدها بمودد ويسي سو قرحيي أن صولات أنا جي أسق وحي ترى إن شلا ما هن درنات إسبرناي عايز كل نقطة هبلو كان قبو كان قباه كان قبو كان قباه علمه إني وحيت كنا شعائل كي وحنا بلا وديت الليلة يا قيس أنا جي أسرع فرحة دي مالك أصلا بلا بته مالين دمبة نسخان نوم كم إيمان سنة والبو وحيت القرآن إسسارنا إيش يأفتو إلهي إنه نقيس مريو كذب وحيت الجبري نينك ويكسول الله بته أنا كلامك عليه ترى نام بقرض عشرنا هوا بس أجه وبدنا وحي تركي ومركان لك وكلا علوش يقال هل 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 أن لا يتري هل هل أو لا قبل دي وحي تر مركي دم بهويو هل كا وقشين إنك يد ولا حيدو قبل دي كفرت أنا جي وحي تروح إلى الما نا كلا دش أكتي دم كي إني كرتيد ها كرصدان نا جي يشر أنا الما يقولي بجرا الما إلا دلار ربي وجي قبل دي الما هي ويد يبتة يدوين كود على وش بيتر كوان دلعي كوان هين هاي ما يري ترى وريا هي سلمة هجنايا wiila wuxuu yirnaayaa ayaan ahan dhin wiilasha ma ahan ayaa gabdhahan ayaa igu jecel waa mid kalena baa macaaney aan dhaha orod laabo ee muqaal kale ay soo saar oo faraha ka shaqeysiiyo la heeyo orod laabo canjeelada iyo cajiinka iyo malawaxa ha iseekay dubanini waa u jeedaa sheeka macaanan kaaga sheekeyay orod laabo muqaal kale ay soo saar adigu bahje waxay tir ugu dambeyntii ayaanay leeli iyo qaysa isku noqone هذا الليلية قيسة اسكنها أنا جا كلي جاي أو أحد جاي جا مرو سومالي ولا جرري وحن مدق لو سنة أحد جناي تركيو هذا لكن حن دجنه تري سومالي نلاشو وحي إيه تهدين دين نك يجنا وحن وهاي بقرت هاي دور عروري هيستو نم عيسن أنا هاي قصة دي ذو حاجة قول لي هاي gabdhaha ubal aanta lagu caayo inay sabraan ilaahay wuxuu ku qoray masiigisid ilaahay wax walba uu awooda alla bariga hala badiyo halkaas aan jeclahay gabi ahaan ba qisadii baaji inaan ku soo gabagabeeyo waxaan ugu xigu doonto qisada gabadhii aan idin dhahay saddex waji ee qisadeedu leedahay tan iyo intaan qisadan qisa xigta ku kulmeyno
وحان إذن كجتك يا سيداسي نبتقليو والسلام عليكم ورحمة الله وبركاته.